به خاطر تو همساده دختر. در جک دوباره بازه وسه همساده خانه، زپه بزه باز می دیل جه ایته جوانه. قشنگ قشنگ کارخانه اضافه بزه داری. ولش کن. خیلی جوانه. مایه من پاک می نازنین همساده دوختر، هر شب ایه می خواب درون مره زنه سر. ها؟ بازم همساده دختر؟ من کی دانم تو چی واسین همساده دختر نیی؟ الان یه همساده دختره تره نیشان بدم، موسرش ناپیدا. بامم چی واسین؟ شروین! خدا! بیدین، یعنی نیشتن ایپچه بیدین. تی امرأ نیم مگه؟ همساده دختر. رسوا بوکودی یه همساده دختره. تی من دیجی می‌دونم تی چنگر پایه. یه همساده دختره بوشو همساده دختره. ده ا دنیا درون هیچ آهنگی ننه تو گوش بدی؟ مارجان، همساده دختر می اولین و آخرین آهنگ زندگیه. ره، تورو دیوانه، بوشو ا مردکه جواب بدن، دره بشکنه. هیچ نه حوصله من نرمه. مردوشانه فگه فیجه ببره. آقا مریض بوشو بیدینم. یه درقس، من درم از سوراخ کره مره نیگاه کودن دری. تره بیگیرم تی قلم و پایش کنم. کپچه من تخت سر بنه. آقای قاسمی، پیتزاتون آوردم. داداش، جونم. می‌گم چه کادوی خوشگلی داری ها. قابلتون نداره. خیلی نازه. چی کار می‌کنی این بابا؟ پیتزا رو بده خودم می‌برم بالا. پیتزا رو واسه چی گرفتی؟ خودم می‌برم داداش. پیتزا رو واسه چی گرفتی؟ وایسا کنار می‌دم. وایسا کنار. چی کاریه؟ چی بیده قواد؟ بیا طرف. بیا طرف قواد. چیزی پیدا نیه. او، سوراخ اینه. الان تی هیکل چاکونم. خانم الهه، پیتزاتون آوردم خدمتتون، بفرمایید. مرسی. بذار ببینم چی آوردی. اوه، بی زحمت نگه دارین. الان براتون حساب می‌کنم. قربون شما. انم تی انعام، هسه بوجه هی همساده دختره گوش بودن، تی گوشم بترکی. دوار، مزبزب. ای، کور، الهه، تو چرا وسایل ناوردنی؟ از این لحظه بعد هر وسایلی داری خوب بجیر نی، من تره آورم اونجا. قدم اینا، قدم، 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 قدم اینا. وای، چرا می صدا نمی‌شنوی؟ ماما. بله. بیم انگار نه انگار اصلاً دختره مره نشناسه، نه سلامی نه علیکی، اصلاً مره نیدینه بره، انگار من روحم. خب شروین داغان، شاید دختره کره بره. چی چرت و پرت گفتن دری آخه بره. محمد، شاید دختره کره، محمد. خب من خودم هم الان حالا تره بگفتم، تره زخم نکنی. من یه پیشنهادی دارم. نگاه بکن شروین، وقتی که دختره که بیدی، بوشو انه پشت سر، یهو داد بزن انه اسم دوخوان. راستی، انه اسم چیسه؟ انه اسم چی کار داری؟ بابا، هتو تره سوال کودن دارم. تو فرض بکن خانم قاسمی، یعنی دخوان خانم قاسمی. خانم قاسمی؟ بله. وای، الان نام وا بدم بره. اگه من بخوای کر بیبم، من باید چی بکنم، محمد؟ آقا، کر بابا، کور نیه که آقا. راه حلش ایته دانه سمکه. سمک پول چقدر بره؟ جهنم و ضرر. راست گی؟ نه، چپ گم. من گویم، اتو بخوای اصلاً کر بیبه بهتره. هیچ صدایی نیشنوه، ده دعوایم با هم نیگیریم. آقا، من دینم دو ماه همساده دختر آهنگ کرن رو پخش کودن درم. ان هیچ عکس‌العمل نشان نده. وای خدا، وای خدا، من نگاه جان رو من بیمیرم، والا قلب رو من بیمیرم. ایشه کثافت. بوشو ری مردیکه حسود، بوشو سیمانه. محمد بس، سر کار دارم. یه دقیقه بس. جان محمد بس. بس. محمد، دختره کره آمون دره. لاست نزن. بوشو ده، بوشو. محمد، مطمئنی کره؟ والا قیافه مشخصه کره که، والا بوشو، اعتماد بوکون به من. بوشو. بوشو. یه هوای بدار، من بوشو. بوشو. ای داغال، ا طرف. خدایا. بوشو. بوشو، خسته کودی مره. الهه! بی‌تربیت! محمد! دختره کر نوبو، مره کره کوده! بغض تو کی من ا دونیا جا هیکس نارم، تی وسیه می خاخور مارم ره قارم. ان تو آقای امره دیل میشین ده لاله زاره، می سینه میان شبان ده روز اما بهاره.